اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ جعلی اکاؤنٹس کیس ءَ نیویارک اپارٹمنٹس ءِ سرا نیب انکوائری ءِ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ضمانت منظور کتگ۔ احتساب آمید گس ءَ تفصیلی فیصلہ شنگ کتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ آصف زرداری ءِ ہلاف ءَ نیویارک پراپرٹی کیس ءِ انکوائری ءِ گڈی سیمسر ءَ، اے درگت ءَ نیب ءَ آئی ءِ ہلاف ءَ شاہدی یکجاہ کنگی انت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس گوں ترندی ءَ شنگ بوہان ایں۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ چار مردم بیران بوتگ ءُ 4286 نوکیں کیس رپورٹ بوتگ انت۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29003 ءَ سر بوتگ ءُ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,20,120 بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ برزتریں سطح ءَ سر۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی شرح 35.30 درسد۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ 23 نوکیں کیس دیما اتکگ انت۔ کراچی ءَ اومیکرون ءِ کیسانی کچ 430 انت۔ سی پیک ءِ ہاسیں کمکار خالد منصور ءَ گوشتگ کہ سی پیک ءِ بابت ءَ ردیں گپ جنگ بوگ ءَ انت۔ سی پیک منصوبہ وام ءِ ای سی سی ءِ وڑ ءَ وام ءَ۔ سی پیک ءِ اولی فیز 2020 ءَ گوں سوبمندی ءَ سرجم بوتگ۔ اے وھد ءَ دومی فیز ءِ سرا کار بوگ ءَ انت۔ دومی فیز داں 2025 ءَ سرجم بیت۔ بہاولپور ءِ دمگ مسافر خانہ اسکول ءَ چک ءَ بروکیں رکشہ گوں ٹرالر مان اتکگ، چہ ایشی ءِ آسر ءَ چار چک بیران ءُ 13 ٹپی۔ مسافر خانہ ءِ کلانچ روڈ ءَ مج ءِ سبب ءَ رکشہ گوں ٹرالر ءَ ڈیک وارتگ۔ ویل ءَ لاش ءُ ٹپی چک اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ گنجائش ہرچ وہد ءَ موجود انت۔ تحریک عدم اعتماد ءِ سوبمندی ءِ واستہ 172 باسکانی پلہ مرزی اژدری انت۔ تحریک عدم اعتماد ءِ واستہ سنجیدہ بوہگ المی انت۔ ایوک ءَ گپ جنگ ءَ کار شر نہ باں۔ اے آپشن ہما وہد ءَ کارمرز بوت کنت، وہدے باسک فون کنگ مہ باں۔ اسٹیٹ بینک ءَ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واک اختیار دئیگ بوہگ ءَ انت۔ اگاں اسٹیٹ بینک گران نہادی کنٹرول کت نہ کنت، گڑا آ کئیا جواب دہ بیت؟ بنو ءِ دمگ جانی خیل ءَ ناشرکارانی فوجی چوکی ءِ سرا ارش، ارش ءَ یک فوجی کارندہ بیران ءُ یک ناشرکارے جنگ بوتگ۔ دومی نیمگ ءَ میران شاہ ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ دو ناشرکار دزگیر کتگ۔ I S P R ءِ رد ءَ ناشرکارانی تیرگواری ءَ شہید بوتگیں 26 سالی سپاہی سرفراز ءِ سیادی چہ وہاڑی ءَ انت۔